ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق بارلىق قېرىنداشلىرىم. ئازادلىققا تەشنا بولۇپ، ۋەتەننىڭ ئىچىدە ۋە تېشىدا زار يىغلاۋاتقان قېرىنداشلىرىم، بۈگۈن سىلەرگە سالام ۋە ئالىي ئېھتىرام. بۈگۈن بۇ مەيدانغا مەن چىقىپ قالدىم. نېمە ئۈچۈن دېگەندە، ئىككى كۈندىن بېرى ئەنگلىيەدە ئۇيغۇر سوتتا بولۇۋاتقان گۇۋاھلىقتىن ئۆتۈش، قىزلىرىمىزنىڭ، ئوغۇللىرىمىزنىڭ ئاۋازىنى ئولتۇرۇپ ئىككى كۈندىن بېرى سىدىقھاجى ئىككىمىز ئاڭلاپ چىقتۇق. بىز مۇشۇ بىر يىلدىن بېرى بۇ قەھرىمانلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاۋاتىمىز. پۈتۈن دۇنيانى تەۋرىتىۋاتقان بۇ قەھرىمان قىزلىرىمىز 8، 9، 10غا بارىدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىدە ئۆزلىرىنىڭ لاگېردا ئازاب تارتقان ئازابلىرىنى، قېرىنداشلىرىنىڭ ئازابلىرىنى قورقماي، دادىللىق بىلەن ئاچىقىپ پاش قىلىپ، ئۆز خەلقىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن دۇنيادىكى مۇشۇ ئۇيغۇرنىڭ ئازادلىقىغا ئىنتىزار ئىنقىلابچىلارغا ناھايىتى چوڭ تۆھپە قوشتى. دۇنيا خەلقىگە تۆھپە قوشتى. دۇنيانىڭ خىتاي تەھدىتى دەۋاتقان ۋاقتىدا مۇشۇنداق سىياسەتنىڭ ئەمەلىي جاۋابلار بىلەن كۆتۈرۈلۈپ چىقىشى ئۈچۈن ناھايىتى چوڭ تۆھپە قوشقان قىزلىرىمىزغا بىر رەھمەت ئېيتقۇم كەلدى ھەم سالام بەرگۈم كەلدى. رەھمەت سىلەرگە، قەلبىنۇر سىدىق قىزىم، ئۆمەربەي ئالى ئەپەندىم، سايراگۈل قىزىم، زۇمرەت تۇرسۇن قىزىم، تۇرسۇنئاي قىزىم ۋە باھارگۈل، يەنە تېخى تۇرسۇنئاي، يەنە قالغانلار يەنە بار. يەنە مەن چىقىپ ئەتە سۆزلىگەندە ئاڭلايمەن. بىزنىڭ خەلقىمىز ھەرگىز يوقاپ كەتمەيدۇ. خىتاي يوقىتىمەن دېگەن مەقسىتىگە يەتمەيدۇ. بىزنىڭ خەلقىمىزنىڭ مۇشۇ كۆز يېشىنى مۇشۇنداق ئاڭلىتىدىغان قەھرىمان قىزلىرىمىز بار ئىكەن، بىز چوقۇم ئىشەنچىمىزنى يوقاتمايمىز. بۇ قەھرىمان قىزلىرىمىزنىڭ خۇددى تارىختىكى ماڭا يەتتە قىزلىرىم تىرىلىپ كەلگەندەك، ئاشۇ خوتەن كېرىيەدىكى قوۋۇرغىسىنى ئالغان قىزلار تىرىلىپ كەلگەندەك، مۇشۇ نازىگۇم، رىزۋانگۈللار تىرىلىپ كەلگەندەك، ئىپار خېنىملار يېنىمىزدا قاراپ تۇرغاندەك، مانا مۇشۇ قىزلىرىمىز، ئوغۇللىرىمىز، ئوسمان باتۇرلار مۇشۇ مەيدانغا كەلگەندەك، بىزگە تارىختا بۇرۇن ئانداق جەڭ بولغان بولسا، ھازىر مانا مۇشۇنداق جەڭ بىلەن پۈتۈن دۇنيانى تەۋرىتىۋاتىدۇ. بىز، سىلەر لاگېردا يېتىۋاتقانلار ھازىر بىزنى قۇتۇلدۇرۇۋالسىكەن، بىزنىڭ ئاۋازىمىزنى دۇنيا بىلەمدىغاندۇ دەپ، ئاش ئىزسىز، ئىز-دېرەكسىز يوقالغان قىزلىرىمىز، ئوغۇللىرىمىز، قېرىنداشلىرىمىز خىتاي ئاپىرىپ كۆيدۈرگەن، ئۆلتۈرگەن، ئىچ ئەزايىنى ئالغان، ئۇرۇپ ئۆلتۈرگەن مۇشۇلارنىڭ ئاھۇ-زارى، بىزنىڭ مۇشۇ بولۇۋاتقىنىمىزنى دۇنيا بىلەمدىغاندۇ دەپ يىغلاۋاتقان بولسا، ئۇ ئىجابەت بولۇپ، مۇشۇ پەرىشتەلىرىمىزنى ئاللا بىزگە بۇ يەرگە ئەكىپ بەردى. بۇلار ئاللا بىزگە ئەۋەتكەن پەرىشتەلەر. رەھمەت سىلەرگە. مەن ئەنگلىيە قانۇنشۇناسلىرىغا رەھمەت ئېيتىمەن. ھەم مۇشۇ قەھرىمان قىزلىرىمغا رەھمەت ئېيتىمەن. مەن پەقەت ئاشۇ چىداپ تۇرالماي بۈگۈن يۈگۈرۈپ چىقتىم. يەنە ئەتە ئۆگۈن يەنە مەن داۋاملىق ئاڭلايمەن، سۆزلەيمەن. مۇشۇنى ئۇيۇشتۇرغان بارلىق ئالدىنقى سەپتىكى قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇر سوتتىكى. دۇنيادىكى قېرىنداشلار، ئاڭلاۋاتىسىلەر ما گەپلەرنى. ھەممىمىزنى نېمە باشلاۋاتىدۇ، نېمە قىلىش كېرەك ئىكەنلىكىمىزنىڭ خەرىتىسىنى مۇشۇ گۇۋاچىلار بىزگە سىزىپ قويدى. ۋەتىنىمىزنىڭ ئىچىدە بولاۋاتقان، يىغلاۋاتقان زۇمرەتگۈل دېگەن 5 ياشلىق ئانىسىغا قاراپ مۇشۇنداق تەلمۈرۈپ ئولتۇرۇپ، ھەر كۈنى ئىشىككە چىقىپ ئانىسىنى كۆرەلمەي، ئانىسىنى سېغىنىپ، ئىشىكنىڭ ئالدىدا ئۆلگەن 5 ياشلىق بالىلارنىڭ كۆز يېشى سىلەرنى بۇ يەرگە ئاچىقتى. مەن شۇنداق ئېيتىمەنكى، مېنىڭ خەلقىم يالغۇز ئەمەس. مېنىڭ خەلقىم بىرىنچى ئاللا، ئاندىن قالسا ئامېرىكىدەك، مۇشۇ غەرب دۇنياسىدەك، ئەنگلىيەدەك، كانادادەك، پۈتۈن مۇشۇ بىزنى قوللاپ ئىرقىي قىرغىنچىلىق دەۋاتقان دۇنيادىكى بارلىق ئالدىنقى سەپتىكى سىياسىيونلاردەك بىزنىڭ يېنىمىزدا تۇرۇۋاتقان، يەر شارىغا ئىگە بولۇۋاتقانلار باركەن، بىز چوقۇم ئازاد بولىمىز. بىز ئازاد بولمىغۇچە ھايات قالمايدىغانلىقىمىزنى بىزگە خىتاي ئۆزى ئۇقتۇردى. خىتاي بىزنى ئۆلتۈرمىسە، بىزنىڭ بايلىقىمىزغا ئىگە بولالمايدىغانلىقىنى دۇنياغا جاكارلىدى. بىز خىتايدىن قۇتۇلمىساق، ئازاد بولمىساق، مۇستەقىل بولمىساق، ھايات قالمايدىغانلىقىمىزنى خىتاي ئۆزى دۇنياغا جاكارلىدى. ھەم سىلەر جاكارلىدىڭلار. شۇنىڭ ئۈچۈن ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى ۋە ئاشۇ لاگېردىكى، تۈرمىدىكى، ئەرزان قۇل بولۇپ سېتىلىۋاتقان، خىتايغا خوتۇنلۇققا ئەپ كېتىپ بېرىۋاتقان، سۆرەپ ئەكېتىۋاتقان بوپىلارنى كىچىك بالىلىرىمىز ئۈچۈن دۇئا قىلايلى ھەم ئىتتىپاقلىشايلى، بىرلىكتە پىلانلىق ھەرىكەت ئېلىپ بارايلى. رەھمەت سىلەرگە. رەھمەت.